Salut, bienvenue. Viens apprendre le darija marocain. أجي تعلم الدارجة المغربية. On commence. Conjugaison du verbe manger en dialecte marocain. دارجة تصريف فعل أكل بالدارجة المغربية. Le présent. On commence. أنا كناكل. Je mange. أنت pour le masculin. أنت كتاكل tu manges. Pour le féminin أنتي. أنتي كتاكلي tu manges. هو كياكل il mange. هي كتاكل elle mange. حنا كناكلو nous mangeons. نتوما كتاكلو vous mangez. هما كياكلو il mange. هما كياكلو elle mange. أنا كناكل أنت كتاكل أنتي كتاكلي هما كياكلو هي كتاكل حنا كناكلو نتوما كتاكلو هما كياكلو هما كياكلو. Le passé. أنا كليت j'ai mangé. أنت pour le masculin كليتي tu as mangé. انتي on peut dire انتيا féminin كتاكلي tu as mangé. هو أكلا il a mangé. هي كلات elle a mangé. حنا كلينا nous avons mangé. نتوما كليتو vous avez mangé. هما كلاو ils ont mangé. هما كلاو elles ont mangé. أنا كليت نتا كليتي نتيا كليتي هو كلا هي كلات حنا كلينا نتوما كليتو هما كلاو. سي فاسيل. أنا نتا نتي هو هي حنا نتوما هما. شارك في القناة وفعل الجرس باش يوصلك الجديد. غوفوار.